Salut les amis, j'espère que vous allez bien. معكم إيمن زنيتي، مرحبا بكم في درس جديد من دروس تعلم اللغة الفرنسية. اليوم إن شاء الله في لا سيري ديال لي زيستوار غادي نقراو اون بتيت هيستوار اي غادي نديرو لا تراديكسيون ديالها، غادي نديرو التراديكسيون ديالها، زعما الشرح ديالها، هكا باش تكونوا كابابل ان شاء الله انكم توليو عندكم واحد باجاج ليكسيكال اللي يخلي لكم عندكم لا بوسيبيليتي انكم تكومونيكيو تو سامبلومون افيك نامبورت كي ou dans les différentes situations ديال la communication ou aussi au niveau ديال la compréhension توليو تتفهموا لي تكست و en même temps بالنسبه لي زيتيديون au niveau ديال la rédaction يكتبوا زعما بكل بساطه وما يكون حتى شي مشكل. هاد القصه اللي اختاريت لكم اليوم هي قصه زوينه عنوانها المرآة، عنوانها المرآة ميغوار. قصه زوينه غير داير لكم الشرح معاها الترجمه ديالها في نفس الوقت هكا باش ان شاء الله تحاولوا تستافدوا. قبل ما نبدا حاولوا تجبدوا شي اجندا ولا شي ان كايي ولا شي حاجه وتقيدوا كاع لي تيرم ديفيسيل اللي غادي نديروا لهم تراديكسيون هكا باش ان شاء الله تبداو اشاك فوا تبداو ترجعوا تريفيزيهم باش يتاورجستراو ولا باش ميموريزاو عندكم في السيرفو ديالكم ان شاء الله. نبداو على بركه الله. Après avoir passé une nuit d'un sommeil agité. Après avoir passé une nuit d'un sommeil agité. Et il se réveille. Et il se réveille. Après avoir passé une nuit d'un sommeil agité, et il se réveille. من بعد ما دوز. Après avoir هي من بعد. نهض ولا استيقظ. ولكن حنا ما تنترجموش حرفيا نقولوا استيقظ هي il se réveille من نومه بعد ليلة نام فيها نوما متقطع. فهمتوا؟ Que Dieu le rende bon. Que Dieu le rende bon. Dit-il. قال اللهم اجعله خيرا. Que Dieu le rende bon. والله يا ربي تجعله خير، يا ربي يكون خير. Après avoir ouvert les yeux, بعد أن فتح عيناه, il s'assit sur son lit et avec ses pieds, il chercha la deuxième paire de sabots. جلس على سريره وبرجله et avec ses pieds وبرجله il chercha la deuxième paire de sabots. برجله بدا تيقلب على الصابو الثاني ديالو، على الفردة الثانية كيف تنقولوا، بير هي فردة. Il se leva et mit la serviette sur son épaule droite pour accomplir le rituel du réveil. كيف قلنا جلس على سريره بحث بإحدى قدميه عن فردة اللي هي قلنا التائهة، ألبسها قدمه، نهض ثم نهض ووضع منشفته على أحد كتفيه. هي سيرفيت هي المنشفة، على أحد كتفيه هي إيبول droite كتفه اليمنى هنايا. pour accomplir le rituel. rituel هي طقوس du réveil هي الطقوس الصباحية. واش فهمتوا ولا فهمتوش؟ عقلوا على هاد الكلمات الدراري لكم السلام. ندوزو الباراغراف نيميرو 2. En sortant du toilette, il aperçut à travers la fenêtre de sa chambre un visage d'une personne qu'il regarda fixement et il se mit à réfléchir sur l'endroit où il avait vu. En sortant du toilette, في الخروج ديالو مناش من الحمام. Il aperçut à travers la fenêtre de sa chambre. il aperçut هي رأى من à travers هي من خلال. la fenêtre هي النافذة. de sa chambre غرفتي. من خلال نافذة غرفتي. un visage هو وجه d'une personne qu'il regarda fixement. وجه ديال شي شخص تيشوف فيه نيشان. Il se mit à réfléchir sur l'endroit. هادشي اللي خلاه يبدا يفكر في لوندغوا هو المكان où il avait vu، المكان اللي شافوا فيه. نقولوها في جملة. لفت نظره عند خروجه من الحمام وجه الشخص واقف عبر نافذة الحجرة. نظر إليه مليا، تفرس فيه، أخذ يفكر أين رآه. فاش بدا تيشوف فيه بدا تيفكر فين فايت شايفو. واش فهمتوا ولا فهمتوش؟ il se mit à réfléchir هي قلت لكم بدا تيفكر sur l'endroit où il avait vu، فين المكان اللي كان شافو فيه ديجا. نكملوا ان شاء الله. Mon Dieu, je connais bien cette personne. Je la vois presque tous les jours, mais aujourd'hui elle a changé. Mon Dieu, يا إلهي، je connais bien cette personne. أعرف جيدا هذا الشخص. Je la vois presque tous les jours. Je la vois presque tous les jours. أكاد أراه يوميا. tous les jours هي يوميا. mais هي ولكن.
Aujourd'hui il a changé. ولكن اليوم aujourd'hui هي اليوم il a changé تغير. فهمتوا؟ جا بحال مغير. نكملوا. Il se dirigea vers la fenêtre et derrière les vitres, il leva la main pour saluer la personne. L'autre personne répondit, il sourit et l'autre sourit également. Notre compagnon, le personnage principal, prit courage et avec les gestes, il demanda à l'autre personne de rester à sa place jusqu'à ce qu'il soit descendu. L'autre personne accepta. Il se dirigea vers la fenêtre. توجه نحو النافذة. Et derrière les vitres. ووراء الزجاج. Derrière هي وراء les vitres والزجاج. Il leva la main. رفع يده. Pour saluer la personne. باش يصالي باش يحيي هذيك la personne اللي شافوا ديجا كيف قلت لكم وراء النافذة. L'autre personne répondit. الشخص الآخر حتى هو جاوبه. Il sourit et l'autre sourit. جاوبو ضحك حتى الاخر ضحك. يعني كاع دوك لي جيست اللي تيديرهم هذا البيرسوناج برينسيبال تيديرهم حتى لوطخ اللي تيشوف فيه. فهمتوني ولا فهمتوش؟ également notre compagnon هو رفيقنا بحال هو البيرسوناج برينسيبال. prit courage تشجع et avec les gestes وبحركاته il demanda à l'autre personne de rester à sa place. طلب من الشخص الآخر باش يبقى في بلاصتو jusqu'à إلى غاية ce qu'il soit descendu إلى غاية أن يصعد. l'autre personne accepta زعما الشخص الآخر وافق. نقراوهم إن شاء الله الجملة كيفاش قلنا لها. اتجه إلى النافذة وعبر زجاجها رفع يديه محيية رد عليه الآخر تحية ابتسم فابتسم الآخر تشجع وبلغة الإشارة اقترح عليه أن يظل في مكانه حتى يخرج إليه فوق الآخر. فهمتوا؟ أنا شرحت لكم كلمة بكلمة وهذه هي الجملة en général. Notre compagnon s'habilla en hâte et sentit un bonheur mystérieux pour rencontrer cette personne et pour savoir les raisons de son état. Avant de sortir, il voulut soigner son élégance, mais il remarqua quelque chose d'intéressant. Il ne regardait pas à travers la fenêtre de sa chambre, mais il se regardait dans le miroir. Notre compagnon s'habilla en hâte. Le personnage principal لبس حوايجو بسرعة. hâte هي vite بحال vite هي بسرعة. Il sentit un bonheur mystérieux. Sentit, j'aime le verbe sentir. Un bonheur mystérieux. سعادة غامضة. Pour rencontrer cette personne من أجل لقاء هذا الشخص. Et pour savoir les raisons de son état. ومن أجل معرفة savoir هي معرفة les raisons أسباب إيطا هي الحالة أسباب حالته. Avant de sortir قبل الخروج il voulait soigner son élégance. Il voulait soigner أراد أن يظهر بمظهر أنيق. élégance و أنيق. Mais il remarqua quelque chose. ولكن il remarqua, j'aime le verbe remarquer, لاحظ quelque chose بعض الأشياء d'intéressant مهمة. Il ne regardait pas à travers la fenêtre. Il ne regardait pas. لا يرى à travers من خلال نافذة شنو قلنا بيته. sa chambre هي بيته ولا غرفته. ولكن il se regardait dans le miroir. ولكنه يرى ولا يشاهد يرى على الميروار هو المرآة. الوغ هاد ليستوار كيفاش هو ما كانش تيشوف في النافذه. هو ناض بحال ضربو كيف تنقولوا حمار الليل حسب راه تيشوف في النافذه وراه تيشوف واحد الميغوار. الوغ هذيك البيرسون اللي تيشوف راه هو نفسه. هادشي علاش فاش يهز يديه حتى الاخر تيهز يديه فاش يبتسم حتى الاخر تيبتسم. فهمتوا ولا ما فهمتوش؟ حتى الاخر عاد توكل بانه راه تيشوف غير في المرايه ما تيشوفش في استرجم اخر تيشوف هذاك البيرسوناج الاخر. فهمتوا ليستوار؟ تنتمنى انكم تكونوا فهمتوا. حاولت نتوفق نشرح لكم لي تيرم ديفيسيل. غادي نعاود نقراها غير بالفرنسي باش تشوفوا كيفاش تنطقوا لا بليبار ديال لي تيرم. Après avoir passé une nuit d'un sommeil agité, il se réveilla. Que Dieu le rende bon, dit-elle après avoir ouvert les yeux. Il s'assit sur son lit et avec ses pieds, il chercha la deuxième paire de sabots. Il se leva et mit la serviette sur son épaule droite pour accomplir le rituel du réveil. Rituel ou tokos. En sortant du toilette, il aperçut à travers la fenêtre de sa chambre
un visage d'une personne qu'il regarda fixement. Il se mit à réfléchir sur l'endroit où il l'avait vue. Mon Dieu, je connais bien cette personne. Je la vois presque tous les jours. Mais aujourd'hui, il a changé. Il se dirigea vers la fenêtre, et derrière les vitres, il leva la main pour saluer la personne. L'autre personne répondit. Il sourit et l'autre sourit également. Notre compagnon prit courage et avec les gestes, il demanda à leur personne de rester à sa place jusqu'à ce qu'il soit descendu. L'autre personne accepta. Notre compagnon s'habilla en hâte. Il sentit un bonheur mystérieux pour rencontrer cette personne et pour savoir les raisons de son état. Avant de sortir, il voulut soigner son élégance, mais il remarqua quelque chose d'intéressant. Il ne regardait pas à travers la fenêtre de sa chambre, mais il se regardait dans le miroir. فوالا قصة زوينة والفكرة ديال الكاتب فكرة جميلة انه كتبها بالطريقة هذه. نتمنى انكم تكونوا استفدتوا، نتمنى انكم توفقت في شرح الكلمات. كيف قلت لكم هاد الكلمات هادو حاولوا تقيدوهم عندكم باش اشاك فوا تبداو ترجعوا ليهم وتحفظوهم حفظوهم. واحسن طريقة باش تحفظوهم هي تبداو تستعملوهم في لي كونفرساسيون ديالكم، زعما في الحوارات ديالكم هكا، باش بواحد الطريقة بسيطة غادي يتميموريزيو عندكم كيف قلت لكم في السيرفو ديالكم، وغادي توليو اشاك فوا تحتاجوا دي تيرم اللي تعبروا بهم ولا تكتبوا بهم ولا اي حاجه، غادي تبداو تلقاو عندكم ديجا واحد باجاج ليكسيكال اللي غني بالكلمات وبالجمل وبالمصطلحات اللي يفيدوكم، وتولي تجيكم لا لونغ فرونسيز سهله عاديه، تقدر تعبر، تقدر تهضر، تقدر تكتب، تقدر بزاف ديال الحوايج ديرهم. كان معكم عماد زنيتين، على امل اللقاء بكم في الحلقه الجايه ولا الفيديو الجاي باذن الله. تقول لكم السلام عليكم.